9% ناي ولو ولو قبل كله دوبن سمين ولو أب تحتي فانو خمسة عتوه زرقيو مرداتات بتصيحمنا الله زيوم زر محبراو ميديا زخور زنورو خالوت ترانيفنا كمو قعا بوانانت دويلنا رقاقتنا نابعلم دويلنا رقاقتنا زين حسكم من ديكم زين حسكم من ديكم إليه بعلي حاتي توني زي زقروا لكم زلهم لذي بوانانت نايولو سفيح قصر زلو وسراويت إثيوبيا زتدم سوسلو سفيح قصر زلو أسوار استمار خلو أبي أحمد زتدنا قصلو ملا مريحنتناي بلصقنا زبالو خاب تحت سكال علي زتدنا قصلو إيو تنايولو أوبريشن انتاي يمزول زلو بميدياتاتهم بيلوم كامبين تجمير الله كم تري وزلهم أما محبراو ميديا بسفيح تجمير الله أما حوراو ميديا زول وزلو أمين ستريم ميديا تاتو انتي ترفه ازيو ويان اللو كل غزي عبي عاود انت تمسجيو ناي ويان ايد اللو ازي عملومي بتحدى قز كندينا إذا أكل نويانا خمس فرحوا كندينا إذا أكل نتقراواي خمس فرحوا خمس سقوا يرئي بتخالي تقراواي سلاز فرحوا طرحته يكونه بتكبر ناي عوض حزبي ناي جغننة حزبي ناي صنعة حزب مخانو يمسكروا اللو إليه بتسالساي وغن كعا سنفنهم نزي مئمان ناي مملت أبر غيرهم زتقوملو تقراواي مخانو يرين عاوزي بدن بخنصر حل زلنا مخانو يرين نعي تقراواي مملت غيرهم يمتقوملو كوزغونه ነገር ተተገይሩ በቃ ተጋርኒዮም ገይሮም ተጋሪዮም ሰሪሖም ዓወት እንተሃልዩ ጅግንነት እንተሃልዩ እንተ ተሸኒፎም ስንፍንኦም ተሸኒፍና ኣለና በእከለ ተሳዒርና ኣለና በእከለ ክንደምባል ወያነ ስለ ዝተሓወሰቶ እዩ ወያነ ኩሉ ግዜ ከም ትስዕሮም ኣብሕልኖም አሉ ሓደ ብስርኹን ርድኦ ዘለና ንሕና ተጋሩ ንናይ ወያነ ጽንዓት ናይ ወያነ ጅግንነት ንናይ ትግራዋይነት ጅግንነት ክንድትንሶም زغلصو وين غلصو فريحهم سغيهم كغلصو خلو وين غلصو زي تصغبنا ابز خون يكون بوتا خيدكم نويانه ببينا يشلاخ رخيبه صريفه خواردا زبلنبر ناي ويانه صنعت كورس جيغا استخاخيلن قدميت كساغر زبل حيلي ايترخو اوزي انت عينه عظيم كم تغبرلنا هون اندي زغرمني اني ويس زي بلو بتراب عي منقد خريو خلو خايله زوم سبات زيوم ኢትዮጵያውያን ምልዓል ራሁም ወያነ ይመጸሎ ሬሁም ወያነ ነፋነውን ሐግዚ ይመጸሎ ነኦላውን ሐግዚ ይመጸሎ ይልካ ንምልዓል ሞ ኢትዮጵያውያን እንደገና ካሊ ታሽዓይ ጀነሳይድ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ንምፍጻም ዝግበር ዘሎ እዩ ትግራዋይ ልብበል ልብ ንግበር ብኸምዚ ንረዳእ እየን ኩሉ ብኸምዚ ተረዲና መሰል ዓርሰ ውሳነና ንኽበር بقلصنا بحدنتنا مخانه تردينا حدا خغبرنا بزخول طرح خنعمم زغبعنا ابزغبعنا غزينا زلنا كامبين تري والله ويانا ام صريحهم ويانا ام كم غيرهم يقولوا نينا ام كم زغبروا وزلو زبل مجمريا زرزر مخريو انتا يقولهم زلو بعلم حدا بحدا خنريهم ريهم توسخ حيلي توسخت الدرونات يمصلو دسين ولديان زي مسان هيال منقسقاس يغبرلو صلاينا سلوزخونه صلا زلو زلو ازي يغبرلو تمالي نربعاي معلتي صنيو بعلات 14 يجميرو كمتو تستاوسو لمي 5 معلتي 19 سلوزخونه لهم نحمشاي معلتو صعصع كيناتي كايرن اولو ابزيو سمينن دوبن ولو نقدم بسمين ولو إنيرو دحرنا بدو ولو قصيلو نابكالوت كبابتاتون تصفحفي له بزرزر بدن بتسب كردو قالت اذا كبابتات حزز تقصلكم قدم لنا اب لعل تግራይ جنوسايداو ኩናቶ ዝተኸፈተሉ እዋን ጸላእትና አበየናይ ከባብ እንታይ ይገብሩ ነይሮም ዝብል ክነልዕል ከለና ነልዕለን ስለ ዝነበርና ሓደሽተ ይኾናኹምን
أموجا خبابي أو وجالة استايش كربا أهون تجين مرسا فلاكيت سانكا سرينكا زين بمولن نت أوتين الله أبتحت فان نزعتواي نابدو بولن تخيدكم وجالهم تزولكو تنتا عجبار وينما دغلو كلالا غوغفتو انا قريب دبر زيتنا غواميدا زبال زياتهم اب تحت فانو زاتويم اتصعصع كينات زتخايدلو لعل 70 قلن شح سراويت صلاه استدمسسلو تامرات تسرحلو غاشنا حزون او كينات الله وقي كايدلو اب غاشنا ب تناي تግራይ ጦርነት ዋን صعصع كينات بتدغاغام ዝተخايدላን ኣብ ሓደ እዋን ካዕል ዕለ 70 ገለን ሽሕ بحد ግዜ ዝተደምሰሰላ ከባቢያ ጸላኢ ኣብ ከተማ መሽጉሎ ኣብ ከተማ ይደፍዕኒ ኣብ ጋሸና ዝረግፍ ዘሎ ናይ ጸላእ ሰራዊት ማዓትዩ መቁፀር የብሉን ላሊበላ እውን ከምኡ ተር ኢሎም ኣብ ማሕበራዊ ሚድያ መሳኹትና እንዳለጠፍናልኩም ጸኒሕና ቀኒና ኢና ሪኦም ይኹም ኣብ ላሊበላ ኣብ ናይ ላስታ ከባብታት ዝተተሓዙ ዝተማረኹ ብዙሓት እዮም ኣብዚ እውን ሓያል ኩናት እንሄ ክብለኩም ደልየ ሓያል ውግእ ኣሎ ሶሪ ካብ ግንባር ቡሬ መከናይዝድ መሊሱ ቡሬ ናብ ዓፋር ብዓፋር ሓሊፍካ ናብ ኤርትራ ኣብዚ መከናይዝድ ነይሩ ንኤርትራ ተዳልዩ ዝነበረ መከናይዝድ ነይሩ ካብ ዓፋር ካብ ሰመራ እንዳተለዓላ ድሮናትን ጀታትን በሊብላ ኣለዋ መከናይዝድ እውን መሊሱ ገጹ መሊሱ ናብዚዩ ኣምፂው ኣሎ ኤርትራ እንታይ ክትገብር ክንሪኦ ኢና ናይ ኤርትራ ዝምልከት እውን ስለ ዘለና ነው ወይኑ ብፍሉይ ንሪኦ ክንሪኦ ኢና ንሱ ካብዚ ካብ ግንባር ቡሬ ግን መሊሱ ብድሕሪት ከዓ ብዓፋር ክወቅዕ ይምክሮ ኣሎ ድሮናት ካብ ዓፋር ካብ ሰመራ ይመጽ ኣለዋ ሰመራ ኣብ ሓደጋ ክትኣቱ ትኽእል እያ ዓፋር ህዝቢ ዓፋር ክተውቅዑና የብልኩምን ናይ ትግራይ ሽፍታ እውን ኣውዚኡ የድልን ናይ ካልኦት እውን ኣውዚኡ ኣየድልዩን ኢሉ ኣብ ክንዲ ምክልኻል ኣብ ክንዲ ጎንዲ ትግራይ ምዃን ጠጠው ኢሉ ኣሎ ህዝቢ ክንቀሳቐስ እዩ ዘለዎ ኣውፁልና ይኽብል ዘለዎ ተነው ዘለዋ ናይ ጀትን ናይ ድሮንን ስቴሽን ተገይሩ ዘሎ እውን ኖ ይኽብል ዘለዎ ብቡሬ ገይሩ መፅኡ ኣብ ዓፋር ከቲሙ ዝዋጋእ ዘሎ እውን ኖ ይኽበሃል ዘለዎ እዚ ይኾነ ኣሎ ሕዚ ዓብይ ሚስጥር ክነግረኩም እየ ምስቶም ናህና ደናቁር ናብኡ ኸይዶም በረኻ ያኸድካ ሎሚ ናይ ትግራይ ፀገም ዝፍታሕ ሃልዩ ምስ ፀላኢ ኮንካ ምስ ኣብዪ ኣሕመድ ኮንካ ዝፍታሕ ፀገም ይሃልዩ ናስ ናብኡ ኸይዶም ዘለዉ ከመይ ክምጥቆመሎም ከም ዝኸድ ዘሎ ክነግረኩም እየ ብደንቢ ገይረ ምስ ጭቡጥ መረዳእታ ነገር ግን እዚኡ ንወዳእ እዩ ብደሴ ከባቢ ኩታበር ቦርሜዳ ኣብ ኢድ ፋኖ ዝኣተዋ እየን እዚአን እውን ክሪቲካል ቦታ እየን ካብ ደሴ ናብ ጎጃም ካብ ደሴ ናብ ወልድያ ካብ ደሴ ናብ ደብረ ታቦር ዘሎ መንገዲ ዕፁው እዩ ኣብ ኢድ ፋኖ እዩ ዘሎ ብትሕቲ ፋኖ እዩ ዘሎ እዚ ማለት ራይዋ ሕዚ ኣብዚ እንተዓፅዮሞ ኣምሓራ ክልል ዝተወሰነ ናይ ሸዋ ከባቢ እዩ ክተርፎም እምበር ንጎጃም ዝኸድ መንገዲ እንተዓፅዮሞ ንወልድያ ዝኸድ መንገዲ ንደብረ ታቦር ዝኸድ መንገዲ እንተዓፅዮሞ ኣብ ውሽጢ ኣምሓራ ዘሎ ተስተከዘ እዚ ይበል ተከዘ ዘብ ይበል እንተስ ካሊእ ይበል እንታይ ክበፅሖ ከም ዝኽእል ራዩ ብኡ ገይሩ እውን ከምፃሎም ስለ ዝኽእል ንዕኡ ከጥፍዎ ኣለዎም ትግራይ እንታይ ክሰርሕ ኣለዎ ኣብዚ ዝብል እውን ብደንቢ ክንሪኦ ኢና እዚ ሒዞም ኣለዉ ካብ ደሴ ናብ ደብረ ብርሃን ዘሎ መንገዲ እውን ተዓፅዩ ኣብ መንጎ ተዓፅዩ ክሓልፋ ይኽእል ሕዚ ዝጥቀም ዘለዎ ሞር ናይ ድሮንን ናይ ጀታትን እዩ ናይ ኣየርን ናይ ድሮንን ጥቕዓት ናይ ከብድ መሳርሒ ጥቕዓት እዩ ዝገብር ዘሎ ዓፋር ምሌ ካብ ጭፍራ እውን ናብ ሓራ ገበያ ከምኡ እውን ናብ ወልድያ ብሚሌ ጌርካ እውን ናብ ካሳጊታ ባቲ ገይሩ ናብ ኮምቦልቻ ደሴ ዘሎ ፀላእ ዝጥቀመሉ ዘሎ መንገዲ እዚ እዚኣ ይጥቀም ዘሎ ካብ ዓፋር ናብ ሚሌ ብጭፍራ ናብ ሓራ ናብ ወልድያ
بوون بملي غيركا ناب كازاكيتان باتين ازيان يتقملن الله ناب كومبولشان دسينو نبزابزي ازلا منقد مالت سلازي باير غيرو كاب استفالاري خوابتات ناب كومبولشان دعرفه منقد دبر برهان دسيون تعاصي وصلو زلو باير يرغفو مب كومبولش እንዳ ሞጽ ይቆቀሉን ነው በቃ ከምዝ እንዳዘለል ካናብ ትኩስ ጻባ እንዳአተው ዝጠፍ ዝምቢ እንዳ ሞጽ ይቆቀሉለው ያአቱለው በአየር መጽዮም ልብ በል ከመይ አይነት ወጥርኩም ዘሎ ተሰባይ ግዳሽ ይውልን ኢትዮጵያውያን የምጽፉ ናይ ኢትዮጵያ መናሰ የምጽፉ ምንም ግዳሽ ይውል ነው ማለት ንሽትለኑን ዝቁርቆር ስለሰበይ ይመስልን የጥፎምሎ ኢትዮጵያውያን ይጠፉለው ንሕና كم تجارو لبخ جورو قبل علي نصحان تجارو زفتصمو قبل علي نصحان محراون فتصيمم ننو على الغنا تبع الحكام نوار صبو يكون ننببلو وينان كاي غير كم زلو مفلات جن وصان سلز غني إز نقرأكم زلو ناي بدرون قبل علي نصحات زيجاتات فتصمو أمرسا تمالري أكمي ناي تمالي مدلاونا تماليسكم رأيو نايت مال مدلاونا تمليسكم رايو بدرون عبون الدنس ودهم حيزهم كحكم خيرهم ودهم يلا نسهم يلا بقى عمر صاب تعنا طبيعي هوسبيتالات ندحر زوقع بيتمرت ندحر زوقع ناي بابليك انفراستراكشر ندحر زوقع جونوسايد تفصيل ناي لمحرا دحر حزي نام زي يملسوا له درجه يخدلوا مال ኢትዮጵያ ኣብ ልዕለ ምሓራ ጆኖሳይድ ትፍጽመላ ኣብ ልዕለ ትግራይ ፈጽማ እያ ኣብ ልዕለ ምሓራ እውን ትፍጽመላ ኣብ ልዕለ ኦሮሞ እውን ትፍጽመላ መን ይሓቢሩ ዝነብር ምስ ዓዲ እዚኣ ብስሩ እውን ኢትዮጵያ ትበሃል ዓዲ ሹማ ከይተልዕሉልና ዝብል ክፍጠር እዩ ናይ ኩሎም ብሔር ብሔረሰባት ተወለድቲ ኢትዮጵያ እንተ ተባሂሉ ታ ጆኖሳይድ ፈጸመተ ትግራይ ታ ጆኖሳይድ ፈጸመተ ምሓራ ኣብ ኦሮሞ ኣብ ካሊና ተባሃለ ከርከሎ ታ ኢትዮጵያ ትበሃል ይተድልና ዝብል ስቴጅ ክንበጽሕ ከም ንኽእል ይተጠራጠሩ አውዚው ቀዲምና ከናሐስቦ ዘለና ከም ተጋሩን ትግራይና እንታይ እዩ ዮም ኣብ ደደቢት ዝበሃሉ ኩሎም ንዓይነ ሃይለ ትግራይ ክትክተሎም ዝግባአ መማረጽታት እዮም እዚኦም ተዘይተኸቲላ ፍጥነት ተዘይሃሊና ብናይ ዓለም ፍጥነት ተዘይከድካ ማን ድሕሪት ኢኻ ትኸድ ዘላ ዓለም ብማይክሮ ሰከንድ ቅድሚት ክትከርከላ ንስኻ ብደቃይቁ እውን بساعات ون ولا أنت هنا كم أنت هون سندروها بمايكرو سكند سندر زل علم كتركباي تقل ندحري تخل اللي خايز وصار نحسوا اللوزي نعدم حرا نهزوم حرا بدرون بعيرن زيشوف شوفهم زل حيلي كما يرد ونحنا كمان حق الزوم نبعلنا غنبل نايت مالي كالي حطول إلهم يوم تمالهم زي لقرب كله نم حرا دي غام حزين كلهم يبي وما جمريا سبعة ونتن دي قدم يحزن الله من فرقان سبن دي زموت زلهم سبكم وتي ولن زبل سبعوي أتحساس باز الله وسب كحس باز الله وسي سبكم وتي ولن تمال سلس شوفنا لهم يشوف نتيلنا كبعتهم أي حشناني كلاي تشافينا واقع خفل ندحر حليو انت علم كو تسرح بناي صلاقيه فتاويه بزبل مسرح كوي ايرتران ايثيوبيا اند احد خوينن تግራይ كچفچفان يرن مسيلكم كلتين كون حون حسرني ايرتراويان ابل علي ايثيوبياويان وين ايثيوبيا منغست بلعلنا ايرترا منغستي نا ايرترا منغست مو بلعلنا ايثيوبيا منغست زلو وردي تحسبوا زيوم حد خوينم مصيوم تግራይ كچفچفو خلو تግራዋይ كطفو خلو توفات يوم تفاقيرو ما يكونن زفاقر حليو ما يكون ناي طلعيه طلع فتاويه لم يمزيو نحنا بافرنا يوم حرا حدا بتاريخ حبيرنا زمصانا حزبينا مصاينا ون حدا زغونه حزبينا كالاي سبات يوم ود سب كچفچف سباوي حلنا زلو سب يحسبو كاو كل لعلقن ناي تግራይ بافريو عدم حرا نعدم حر حليف زمص صلاقي يهلو كان دحريو مسوم سنيت انتخوينو حبيركا تسرح انتخونك زي هاختم صزلك احنا خيدنا نحجزهم كم زي نغورم يبلكون انا لازم سوات زيهم زود اليوم دغاف غبرلهم غرمي تتمال زطفو وصح نغو خحسو حتى تنت كنسفنينا نعو
كسفن زغل حيلي ديفلوب ناغبرنا نصنع نحن حزي واغا نغفل لهم ويبرت العكا خالي يكون عالم كتنبر كاتخل بغلصم كاتراح بغلصم كالك كيخا تنبر بعالم فتهم صلاهم نسي ازي بوزي نرداي حزي بوزحات سبات كالوت دان منتايوم سقيلوم ناي ጎጃም ፋኖ ናይ ጎንደር ፋኖ ናይ ሸዋ ፋኖ ንምንታይ ስቂሎም መሪ ወዳጆዝ መርሖ ናይ ወሎ ፋኖ ጥራሕ ሕዚ ተገይሩ ዝኒህ ኦፕሬሽን ባይ ዘ ወይ መራሒዝ ባህል ናይ ኢትዮጵያ ኩሉ ዝበኸየሉ ኦፕሬሽን እንዲ ተኻይዱ ታምራት እዩ እዚ ክካየድ ከሎ ናይ ጎጃም ፋኖ ቤል ቶም ዝበዝሑ ባይ ዘ ወይ ናይ ጎጃም ፋኖ ብበዝሒ ወላ ብልምድ እውን ናይ ጎጃም ፋኖ ሓያላት እዩ ናይ ጎንደር እውን ሸፋቱ ዝበዝሕዎም ስለ ዝኾነ ተኮስቲ እዮም ጎዛት እዮም ታኾይኖም ዘይሓገዝዎም ዝብለሉ ከምኡ ዝብል ርኢ ኣለኹ ኣነ ታዕም ስቂሎም ቶም ካልኦት ኣብዚ ሰለስተ ነገር ኢና ንብል ቁፅሪ ሓደ ዘይሕግዝዎም ምህላዎም ብምንታይ ፈሊጥኩም ولا تنهنا محبر سوق يوم زود كلا أتاقرفوا وندو تقرأي كم استحجزهم إرترا تحجزهم تولو ناي بعلم ناي قدام ناي قندر ناي شوا فانو قاس يحجزوا مني صراحة هذا كم زي حجزوهم كم يفلتكم قصر خلته إزوا التهدراوي قداين ديو نتوم التهدرات مقدافي حيش عاو جنبار زلوف تحوز اللو يوم وتادراوي اوبريشن كايد كله حاسب كاستنتينكا كالكوليت غير كاسل زغونه ناي مدفعن ناي مسعرن ناي مدفع قمزي بخلتي وغن قمزي ነገር ከጋጥም ዝخلሉ ጥራሕተ ይኮነስ ሞት እውን ዘጋጥመሉ ምድምሳስ እውን ዘጋጥመሉ ስለ ዝኾነ ሓደጋታት ሞት ዘጋጥመሉ ስለ ዝኾነ كبيدي صيلكا اوفرنايت وسينكات اتيكم او يوقعلو بزي تو ميلكا يتخدم كوما يقيدن سلازي معازيو ما بي اوبريشن كوست بوجام كباون كون هيكو يغمبار ابينا يغمبار انتاي كوست ديو بغوندر كباون كو يتكزي زبز بحال ابي احمد بدحريت كزمتلهم بسرون كاون يمص سلازلو ناي غوندر فانو ناتو تكزي زبيلو تقميط زنه تكز حل يخلوا يخل ناي تግራይ መሬት እዩ ተከዘው ናይ ትግራይ ሮባይ ተከዝ حل يخلوا يخل ስለዚህ ተከዝ حل يخلوا ስለዘይ ይخል ናይ ትግራይ መሬት ወሪሩን ክተርፍ ስለዘይ ይخል ምስ ትግራይ ተዋይሱን ስለዘይ ይዋጾ ዘላቂ ህይወቱ ምስ ትግራይ ስለዝኾነ ነቲ ናይ ተከዘ ዘብ ዝበሃል በድሕሪት ክወቅዖ ክኽእለለ ወይ ለዛመናን قورو يملون تصفاي قبل معاذ زبل جن نعوم نقدفلهم حزي تقدراوي مونتهم متقدرات نقدفلهم زول كسمع معنا يخلي ثالثاي مدلاون يدلي سئلهم كعتو يدلين كدالو خلون بالمساسي نتاتهم علامه اوريدي كاب زخونه خافت بوردر ناي اورميان ناي محران كاوخن ملسينا زبل يبلهم 4 كيلو ناي مقصصار ناي زي مقصصار غداي ስለዝኾነ 4 كيلو معازي ቆጣጸር ወይ ትሕልሞም 4 كيلو እስከ مقصصار ዘብቆዖም ሓይሊ መደረጃው ሓይሊ ምምራሕ ከልዮም እዚ ነዚዩ ድልዋተው ዝኾኑ ልእዋን ገብርዎ እዮም ዝብል እምነት ይዘለን ንሱታት ንዕኦም ንግደፈሎም ናፍቶም ናሃና ንምጻእ ግድ ይብልኩም ሕዚ አብይ አሕመድ አብ عفار يكون بسلمتي زصنحو ناي تግራይ ሸፋቱ እዚኦም ተጠቂሙ مسعد مسنا محرافان نو ገጥም ላዕሊ ታሕት ነብዝለሉ ግዜ ይዘል በተግባር ንሪኦ ዘለና እዚ እዩ ብስሩ ነው ጭፍራ ኣብ ዝሓለፈ ኣብ ጃራ ዘስልጥኖም ዝነበረ ባይዘ ወይ ለካ ለማ አንተ ሰምዕ ከለኹስ 3000 ሰብ ይሞይቱ ጠቅላላ 4000 እዮም ነይሮም ናይ ምሓራ ምልሻን አድማ ብተናን ዘለውዎ ቶም ሰበር ራያ አይና ዝብለ ዝነበረ ሃፍቲ ኺሮስ ሰበር ራያ ኮይኖም ምስ ብልጽግና ኮይኖም ዝወቅዑና ዝነበሩን ዘለውዎ ቦቲዩ ምስ ሃፍቲ ኺሮስ ከይዶም ንሰቆጣ ከይዶም ዝነበሩ ብዘቡል ገይሮም ክሓልፉ ናው ክሕወስ ዝኸዱ ዝነበሩዎ
زيهم كلهم يم تدمسيسهم كندي سبي وداقهم زلو زعدره ناي سب موت تلمامي دخلو أبينا يكونتات كم زلو تعدى بينا يكونتات كم زلو بتكبر زريئنا اتوم أبجارا أبشفرا زتدمسسو تغارو خونو أمحارو ناي أبي أحمد ومبر كنصنعنا إلهم زغد زنور تغارو خونو أمحارو أزيهم طرح مدمساسهم ننا عالم ميدياتات زينا خون يربو 14 13 اسك 14 زغون سب تدمسي سخبها الكلو وسبات يوم زيهم كسئل كاصاص يكونوا جن كاو حلفو اتحدث دمساس زنيه بمعلت 500 600 اسك 10 ندا تمارخه بشحات كعز طفو زلو كينات يكايرلو تغوار نري زلنا نسي او عفار زلو ستتبيلو نخوت يدالو تغارو طرح يكون انتلو برجيد نحمد زي ايكونن يبلو بتغوار مرتع قرب لهم يعني انتلو برجيد نحمدو قربم ني عفار مناسي يا عفار بهراوي كونغرس يلو زقاقمم توسن سراويت زنورم ني عفار فلي حيلي ني عفار بوليس ميكانايزد حيلي ببوري خبابي زنبر ميكانايزد حيلي بدحرت كشفنا لهم غيرو نتومنا هنا عفار زلونا او خطو يخدلو نهزوم حرا ننا يم حرا إليت حدا راز بلوكم بمحارنياون كل موص إنا صنحنا كافتم عفار حزي تغارتو ماريخوم ارتراويان تماريخوم تولوهم زلهم تግራይ سراويت إلى أخذ تግራይ أوزي دا إتوت عفار كاب زلو شفاتو أبي حمد إتيو سلمت كاب زلو شفاتو أبي حمد إتيو سطرح يكونن شدشت بجبط مرداتا كاب منقص تግራይ ون زرخوكو ببئسر بيت زنورو بغنزبن بخاليين عتاليلو كاب تግራይ ون زوسدم 6700 تغارلو بناي ኢትዮጵያ سرا وتغار خوينا ون نفلطو نايزوم سبات زيوم ولدي بيتسب دويلنا ننقرو هذا بعلو ما يصبغون قال عين بيتسو ما يصبغون سالساين عدو من هزبو ما يصبغون لذي عفار كاب زلو سلمت كاب زلو سقوط كاب زلو بعل برهان اغو حزم مزخدو ويو خينم زدلادلو وزلو بعل هفت غيرس بغنزبن بخالين زتالل وزياتهم دم امريكا كافتهم التاليلو بعلون زئتهم حويسكا ولا خافتم كولونيلاتن جنرالاتن اديس ابا ختيمم صر عدم تصليفهم زلو حويسكا زخون يكون سب انت تماري هو انت رخيبكمو ازي تግራዋይ يكون ازيو نتግራይ زوكل يكون بلصقنا اي تግርኛ زارب ኢትዮጵያዊ ትግርኛ ዝዛረብ ብልጽግና እዚኣ በደንብ ልብ ኢሎም ይሓዝዋ እዚኣ ቆሪጽኩም ልቆዋ መናእሰይ ንሕና ከም ትግራይ መንግስቲ ትግራይ ዝእዝዞ ሰራዊት ትግራይ ኣብ ከምዚ ይርከብ ቶም ውሕዳት ፀር ዓዶም ተሰለፉ ንዓዶም ነዲኦም ወነቦኦም ዘይምሕሩ ኣፈሙዝ መሊሶም ትግራይ ገጥሙ ዓፋር ይኹን ካልእ ይኹን ሰፊሮም ዘለው ግን ኣብቲ አንተ ተረኺቦም نتግራይ ዝውክል ኣይኮነን እዚ ኣብለ ለኹ ብጭቡጥ ናብኡ ከስልፎም ምዃኑ ጭቡጥ መረዳእታ ስለ ዘለኒ እዛረብ ዘለኹ ትግራይ ምንም ዓይነት ረኽቢ ከም ዘይብላ ምስዚኦም ክትፈልጡለኩም ሽፍታ ያ ትፈልጡለኩም አንቱም ዓፋርኩ ነብ ካልእ ዘለኹም ተጋሩ ናይ ውርደት ትግራይ ب360 ديجري بصلاة تخيب بزلات الأوان كومكم بعفو مزياز فتح قداي هالي الناس نسخم وصيهم توسنت أو زحيل وصيو ناي تقرأي تقام كفتح لكم حاسيوكم تخونكم جيجاي أي تفتحون كتفقونيهم انتهي بلا هاي لبن أنا خد أفضل لي سلزلنا يكون أنا لبن تغيرهم تماليسهم نعدهم نهزوم مقلقل تخونو أو عدهم أو وشت هزوم كنوري أزدل انتا يوصيكم تتواهي لومس
ببرت سلطان كنحز ببرت حيلي سلطان كنحز كالي حتى انتايل ማህተም ዶ ካሊዶ ኢሎም ኢሎም ነይሮም ክልተ ማህተም ኣብዚ ዓዲ ማህተም እውን ይሰርሕን ማህተም ተራ ነገር እዩ ንዓዲ ክልእ ከለኹ እየ ደብዳቤ ክፅሕፍ ከለኹ እየ ዝጥቀሞ ማህተም ስለዚ ማህተም ግን ኣብ ዓዲ ትርጉም ስለ ዘለዎ ማህተም እንዳበሉ ይዛረቡ ነይሮም ሕብር ዘይብሉ ንእሽተይ ቤት ምክሪ ዝመረፆ መማሓደሪ ማህተም ከይሕዝ ማህተም ከይጥቀመሉ ስለዝገበሩስ ኣብዚኡ ንግዲ የምፅየት ማሊ ከምኡ ስለዝተገበረ ነዚና ወፂና ኢሎም ከብሩ ይምክሩ ታ ጉዳይ ንፈልጣ እንዲና ተጋሩ እንዲና ንማንም ክትዕሽው ወይ ትኽእሉን ኣብ ልዕሊ ቤት ምክሪ ዝመረፆም መራሕቲ ተመዲቦም ማህተም እውን እሕቲሞም ኣስሪሖም ኣብ ጅቦኦም ኣብ ሳንጦም ማህተም እንጠልጢሎም ዝኸዱ ሰባት ፀረ ሕገ መንግስቲ ዝኸዱ ስልጣን ህዝቢ ዝሕድጉ ግለሰባት ስለ ዝነበሩ ነዚኣቶም ፍጹም ከምዚ ዓይነት ፀረ ሕገ መንግስቲ ዝኾነ ፀረ ሕገ መንግስትን ሕገ መንግስታዊ ስርዓትን ዝኾነ ኣካይዳ ተቐባልነት የብሉን ኣብ ትግራይ ተባሂሎም ሕጊ ክኽበር ምስ ተጀመረ ወንጀለኛ ዘበለ ኩሉ ንዓፋር ተሓቂ እዚኣ ህዝቢ ሕጊ ክኽበረሉ ሕገ መንግስቲ ክኽበረሉ ሓቲቱ ሰራዊት ሕገ መንግስቲ ኣኽቢሩ ሕጊ ኣኽቢሩ ስልጣን ህዝቢ ኣኽቢሩ እዚኣ ትጎድኣኒ እያ ዝበለ ተረባሕ ዝነበረ ቦትኹም ዓይነት ስድብል ኣካይዳ ወፂኡ ታ መውፂትኩም እዚኣ ካሊእ ካብዚኣ ወፃእ መውፂት ኣላትና እንታይ ኢሎም ስልጣን እዩ ደንጥሩ ስልጣንን ገንዘብን እዩ ዝደሊ ናይ ወደንጥሩ መሳርሒ ዘበልኩም ኣውኢኹም እኒኦም ዘውዱ ትበሃል ሰበይቲ እውን ስልጣንን ገንዘብን እያ ትደሊ ናታ መንጨብጨብቲ እንተኾንኩም ኣለኹ ጻድቃን ስልጣን ይሕልፈቱ ዝደሊ ናይ ጻድቃን መንጨብጨብቲ ኣለኹ ጌታቸው ስልጣን እዩ እዚአን እየን ከምዚ ክንብል ከለና ተሓቂ ክንዛረብ ከለና ውግንና ይብልዎ ናብ መን ውግንና ንህዝብካ ዘይወገንካ ደኣ ሞ ንመን ይውገን ስለዚ ልቢ ጌርኩም ንዓድኹም ተተመሊስኩም ፅቡቕ ተዘይኮይኑ ግን ፋኖ ንድሕሪት ዝምለስ ኣይኮነን ሕዚ ናይ ፋኖ ቃልሲ ንድሕሪት ዝምለስ ኣይኮነን ትግራይ እውን ምስ ተታሒዙ መሬታ ነፃ ተውፃሉ መሰል ዓርሰ ውሳነኣት ተኽብረሉ ሕዚ እዩ ዝብል እምነት ኣለኒ መራሕቲ ትግራይ ብኸይብሉና ንድሕሪት እንተመሊስኩምና ኣነ ተንክዘውረን ዝቐነኹ ዝረኸብክዎ ማሕበረሰብ ዝገልፆ ኣገላልፃ ኣሎ ኣፍቱ ክሪቲካል ዝኾነ ግዜ ትግራይ ክትስዕረሉ ትግራይ ሕታኣ ክተምልሰሉ ዝግባኣ ግዜ ሕታኣ ክምለስ እንተዘይጌርኩም መራሕቲ ኣይኮንኩም ንስኹም ምሕረርቲ ኢኹም መራሕቲ ኣይኮንኩምን ምሕረርቲ ኢኹም ስለዚ መራሕቲ እንተኾንኩም ናይ መራሒ ሮል ክትፃወቱ ሌጋሲኹም ፅቡቕ ክኸውን እንድሕር ደሊኹም ሕዚኣታ ግዜ ንኣብነት ናይ ፋኖ ኩናት ናይ ፋኖ ውግእ እናጠንከረ ክኸድ ከሎ ከምቲ ዝሓለፈ ዝበልኩኹም እዩ ንፋኖ ሓጊዝካ ንኦላ ሓጊዝካ ንኻሊእ ከምኡ ጌርካ ክየድ ይከኣል እዩ ኣነ ብግልፂ የዛረቡ ተፈተወ ተፀለ ብግልፂ እንዲኦም ከጥፉና ዝዛረቡ ዘለዉ ዋላ ሕጂ ተደሊኹም ተገንፀሉ ዝብሉ ቦቅ ንሕና ደኣ እሞ ምስታት በልዓና 8 ጆኖሳይድ ምስ በፅሓትልና ሃገር ክንነብር ደኣ እሞ መን ይደሊ ኣይንደልን ኣነ ይደልን ህዝበይ ኣብኡ ክነብር ስለዚ ሕዚ እያ ግዜኣ እንዴ ዝብል ሕዚ እውን ኣብዚኣ ናይ ፋኖን ናይ ኦላን ቃልሲ ከመይ ደግፍካ እዩ ትግራይ ነፃ ትወፅእ ኣብዚኡ ርኡይ ዝኾነ ኣፈላላይ ክህልወና እዩ ምስ ገሊኦም ኣነ ሕዚ እዩ ግዜ እየ ዝብል ትግራይ ነፃ ትወፀሉ ኣብነት እውን ንርኢ ኣለና ንኣብነት ኣብ ዋጃ ዝነበረ ናይ ፒፒ ሓይሊ ትማሊ ኣማሲ ወፂ ይኸይዱ ኣሎ ቀስናበለ ይወፅእ ኣሎ ፎቴ ይኮነን ናይ ፋኖ ሓይልን እናደፍአ ክኸድ ከሎ ብድሕሪት ብዋጃ ኮይኑ ብዋጃ ብድሕሪት ኣትዩ ወሎ ናብ ዘሎ ቃልሲ ናብ እኒሄ ውግእ ይዝሕወስ ዘሎ ብኣየር ናብ ኮምቦልቻ ይወርዱ
بتزولكو بباتين بخالي انجيرم ناوياتو بعفار بميلي بباتي ناوياتو بعير زمصو ناوياتو بدحريت كعا برايا زنورو يوصلو نعمنته واجا زنبره وصيلو يلوكم الله تمال وصيلو ازي عبي عدلي تكززب تواهيل بتحت زلوون ناي غوندر فانو صباح نغو موغኦም مطفኦም سلا زي يترف زغون اوبريشن كغبرلو خم زخلو اطرطريه كمون كغبرلو مكريه زيوب زغبرلو نحنا كنتا اينا كنغبر زبل محسابون كدلي نزيهم بمعدو زدليهم حاجز اندحر غير كالهم حقيزم موالا ما يترفهم يا صلاه كيبلو ويانا يقنا جوو ويانا يسرحوا بلو بمعدو نتقوملو مبالو زي يترفو نحنا نصنتنا مسل عرسو ساننا نمخبار غزاتا وحدنتنا نمخبار نموحس تمزابلتنا نمملاس ازي اياتا غزي كنتقملالنا يو واحدون غزيام محدارون كسار حلو زغبوم حزي عفار زنه شفتاون نعدز مصلو نعدو يمصن زبله مس ايثيوبيا حشن زبله قعا مس ايثيوبيا زخونلو غزي حزي مس عفار محبار دلاي ازيوم بريموت بدن بغيركا خطاليو متقليو واجا زنبرن توصيو واجا علماطا كوروم زنبرن توصيو ازي ملو بملو عاوز اني حدش استمرت حيلي بعتو بنتصرحلو سراويتنا ونزي انت حيزون حز كوماند بوست بحال نغير يله تولو تمحدرانا يوعلو نيت حيلو مديبو دحر حزي كوم زبحال نغير يله صراريكم وصو زي انت خبيرنا صبق مواقر زلو سراويتو انت تقميطو تعرينا تصلمت مخادي ابصلمت من كون هيو ناي تكزيزب زبحال بتحت تكززب زبحال ابصلمت ما يصبرن هي سراويت نحنا شفاتون الله كما يغير كايو صلمتي ما يصبري اسكا عدر كاي زلو مريتنا عاملي اسكاون وحلل بزغونه منقدين هاي سراويت مواقر تقمطلو تحزو زين تحيت كام معراب تግራይ ترف معراب تግራይ ساتات يلو زاتو ارم 7 خلي زي اگر كاتحزي تخيل اندو مالت نزربا قليل كون يخلي تو خناتاتو كن كومزي غير كام حساب مو نزي خعا طعمي فرتاي زخونه جراوند تفطيرو لحزي محران وعلم كبلو يم قالس زلو طعمي بزح سب يزحلق زلو بايزوي بزح سب برغصنينت جنسايد تفصيمنا يلم قدم تግራይ جنسايد تفصيمو واي محرا زبر كوسنيو بدغ زنيون بوش زنيون تنايبو مخدو سلا زلو نحنا من باب راي وتصقم بدنبي بابليك اوبينيون نقبللو معالتي كندالين اوسمو كمين انطقملو زغبانا بابليك سيلو كم دلايو ززارولو زلو ناي وشت حساب زوصالو نحنا كمي كنطقملنا زبلون بدنبي افت بابليك زلو حساب ونت مرحي زكافللو مدرك كنمشاشينا او اختصاصفيهم انا زبل حزقن غيرهم يوم نمزلنا زلو احنا كما يسرحنا عد خطفو حزب خطفو ندحريت زي يبلو بحزبي بهيوت حزب زقلو زلو نا ايثيوبيا منغستينا زبل زنيه زغورو زلو يوم حرا زوصح زلو ጨፍጨፍ امحرا منسي امحرا خاب ጫፍنا ጫፍ لعائلو خغطملو خوينلو نسوم يقطمو ادلايز بحال دغاف انت حلي يدغف خيولنا يتول كنياتو ميدياتات بزميتهم ويانا ايو اسلطينوم اوبريشن ويانا سلازلما مدوم يوم امبرن ساتم كغورو زخلو اوبريشن ينبرن قرصادو خاليدو لماميدوم سديدمم مريوداجو كم زغيره مسلطينمو نزي ايتا اوبريشن بوتا نصوارن سلطنان هيوم ام كم غيرمم ويانا ام كم غيرمم يول كم يلم زارو زلو نخلت مخنياتي حدا سعرتهم زي مقبالي كالاي ويانا هم غيتكبر سكفتان مفتاري ويانا سكفت مخانا سلازفل عين السكف نعدم حرا يكون نخاليون حقيسكا خودق زلو حيلي جنسايز فصملنا حيلندي حزي يغزيو تمولي شي ترخونكم زول عدل انا زيزو زولو زلو نسمعيو እንዴት ነው ያጠቃው ሚለው ላይ መረጃ ለማሰብሰብ በመከርኩት መሰረት የመጀመሪያ ነምሬ ወዳጆና ከሱ ቡድን ያሉትን ስልጠና ወስደዋቸው ነበር ትግራይ ነው የሰለጠኑት ተመልከት ስልጠናውን የሰጣቸው የትግራይ
የህወሓት ጀነራሎች ናቸው። ሕዚ ኦፕሬሽን ከም ተገበረት ዝቀነናሉ ከምዚ ይግበረሎ ክንዲ ዝኣክል ዓንይዎም ኣሎ ገለ ንብሎ ዝነበርና ሓቂ ምዃኑ ትርእይዎ ኣለኹ ብዓለም ይምስክሩ ኣለዉ ኦፕሬሽን ተገይሩ እዩ ግን ኦፕሬሽን ተገበረ ከምዚ ዓይነት ዕንወት ዝወፅሖ ሰራዊት ኢትዮጵያ ብናይ በዓል ምሬ ወዳጁ ብናይ ፋኖ ብቕዓት ኣይኮነን ትግራይ ወሲዶም ስለ ዘሰልጠንዎም እዩ ስልጠና ይሰጡ የአመራርና የተኩስ አቅም መገንባት የሚል ከህወሓት ሰዎች ጋር የህወሓት ጀነራሎች ናቸው ስልጠና የሰጡት። ተመልከት ስልጠናውን ድጋፍ ያደረገው በመረጃ በማስረጃ ጽምዶ የሚባለው ነው። ጽምዶ የሚባለው የሻዕቢያና የህወሓት ጽምዶ ነው ስልጠናው እንዲሰጥ ያደረገው። ከዛ በኋላ የጥቃት ቅድም ያወጣላቸው ይሄ የሻዕቢያና የህወሓት ጽምዶ ነው የማጥቂያ ቅድም ያወጣ ያለኝ መረጃ ነው በግልጽ ለማቅረብ ስለፈለኩ ነው። እነ ምሬ ወዳጆን ከነ ኃይላቸው ወስደው ትግራይ አሰልጥነው ጦር መሳሪያ ሰጥተው መረጃ ሰጥተው የላኳቸው ማለት ነው። ቤዚካሊ የነ ምሬ ወዳጆ ተግባር ይሄ ነው። ስለዚህ ጥቃት ፈጽመዋል። ቦታው ወንዳት የሚባል ቦታ ነው። ኦብጀክቲቮቹ ቅድም ያነሳዋቸው ናቸው። ሕዚ ልብ በሉ ንሕና ኣብ ገዛ ካብ እንዳሃለኻ ከምዚ ንዓይ ዝብሉ ንጎ እዩ ኣብ ገዛ እናሃለኹ ጁባይ ድሬን እንዳገበርኩ ኣካውንተይ ድሬን እናገበርኩ ኣካውንተይ እናድረቕኩ ዝምውሎ ሚድያ ሕወሓት መዊልዎ ቲዲኤ መዊልዎ እከለ ዝበሃል መዊልዎ ይብሉ ከምኡ ዝበለ ይበፅሓኒ እታ ሕወሓት እውን ረኣኹም የቲፒኤልኤፍ ጀነራሎች ይብል የትግራይ ጀነራሎች ናቸው ይብል ናይ ትግራይ ጀነራላት ኣሰልጢኖም እዩ ከምኡ ገይሩ ወሲዱ እምበር ኦፕሬሽን ክሰርሕ ዝኽእል ዓቕሚ የብሉን። ሕዚ ከምታ ዝበልኩም እያ ንክልተ እየ ሓንቲ ስዕረቶም ንዘይምቕባል እያ እታ ካልአይቲ ትግራይ ከምኡ ክትገብር ትኽእል እያ እሞ ስኩፋት ስለ ዝኾኑ ተጋሩ ኣሰኪፍና ንግደፎም ኣነ ክዓብለኩም ኣለኹ ኣይትሰከፉ ንፋኖ ብግልፂ ሓግዝዎም ደኳዕኳዕ ይብልዎም ፀላእት እኮ እዮም ውዕል ፕሪቶሪያ ከይፈርስ ትማለ ከምኡ ኢሉ ሓደ ደንቆሮ ደው ኢልለይ ከምኡ ኢልኩም ሰሪሕኩም ንፋኖ ሕዚ እዩ ክሕገዝ ዘለዎ ኢልኩም ኣምሓራ ባፈርያ ናይ ትግራይ ኢልካ ስለዚ ባፈርያ ናይ ትግራይ ማለት ሓግዝዎም ንፋኖ ማለት ስለ ዝኾነ ከምኡ እንታይ ኢልካስ ውዕል ፕሪቶሪያ ኢኻ ተፍርስ ዘለካ ገለ ኢሉ ተጨቃጭቆኒ ኣብ ዓፋር ወሲዱ ሓራ መሬት ኢሉ ናይ ባዕለይ ሓተይ ተጋሩ እዕጢቑ ብስቃጥላን ብግዛዕ ንዕሹ ትግራይ ከውግእ ዝዳሎ ዘሎ ውዕል ፕሪቶሪያ ይኽሕሎ ዲ ዘሎ ጠስሚ ኢለኹ እየ ዞም ኣነ ከመይ ዝበለ ድንቁርና እዮም እንታይ እዮም ብኣየር ድዮም ዝሰዱልና ተዓዚም ከመይ ዝበለ ደፍተራ እዩ ዝውዕለላ ዘሎ ዝዓዲ ይገርመኒ እንታይ ኢና ኮይናቱ ህዝቢ ዘውፅእ ንቅድሚት ዘሳግር መን ይኸልኪሉና ንሱ ዘይንሓሱ ተሰኪፍካስ እንታይ ኢኻ ክትረክብ ኢትዮጵያ ኣደብ ክትሕዘሉ ትኽእለሉ እዋን ሕዚ እመነኒ ሕዚ ካብ ሕዚ ወፃኢ ኢትዮጵያ ኣደብ ክትሕዘሉ ትኽእለሉ ግዜ የለን ኢትዮጵያውነት ንትግራይ ደጋጊሙ ጀኖሳይድ ዘብፅሓላ ነምሓራ እውን ሕዚ መሃላሉ ዘጥፍኦ ዘሎ በደንብ ክንገረሉ እዩ ዝግባእ ኣምሓራ ግልፅ ኢሉ ኢትዮጵያውነት ትበሃል ከምዘይርኣ ጌርካ ትስእላ ድሕሪ ባፈርካ እዩ ሕዚ እውን ክደግመልካ ባፈር እዩ ብኢትዮጵያ ኣቢሉ ዝመፀካ የለን ምስ ኣምሓራ ስኒትካ ትገብር ዓቕሚ ትግራይ ስለ ዝፈልጥዋ እውን ፍሒትሒተ ይብሉን ብንየ እውን ሓይሊ ሕማቕ ሓይሊ ስለ ዝኒሄ ናይ ትግራይ ድጋፍ ክደልዩ እዮም ከምኡ ጌርካ ትሰርሖም ይደልዩ እዮም ኣምሓራን ትግራይን ሓደ ኮይኑ ተሓባቢሩ ኸይድ ድማ ኣምሓራ እውን የድልዮ ንዓና ጥራሕ ኣይኮነ ከምኡ ኮይንና እንተኸይድና ኢትዮጵያ እንዳዘለለት ትግራይ ክትበልዕ ትመፀሉ ኩነታት የለ ናብቲ ፅምዶ ክንከድ ኢና ፅምዶ እዩ መረዳእታ ኣምፂሎም ኢሉ እንታይ ማለት እንታይ ይብል ከም ዘለውን ፅምዶ ዝበሃል ናይ ባዕሉ ኢንተለጀንስ ዘለዎ ፅምዶ ዝበሃል የለ እንታይ ይብሉ ከም ዘለዉ እውን ኣይፈልጡን ኣይርድኡን
ندينا إذا أكل حلنا أمكم تقولوا رأيهم فزيزهم كلهم فزيزهم يوم زاروا رأيوت حدون كتيبيلي في كاريتي يا زوج بلام የሚያሳምነኝ كتيبيلي ጉዳይ በጣም ግን የሚያሳምነኝ كتيبيلي في كاريتي يا زوج በጣም የሚያሳምነኝ كتيبيلي ጉዳይ ለኔ የቲፒኤልኤፍ ፍቅር ነው በይ እንዳልኳችሁ ነው ይሄን የቲፒኤልኤፍ ፍቅር ነው ይለካል ነው ጉዳይ ስህተት እንኳን ከሆንኩ ለማረም ዝግጁ ነኝ ግን እንደማልሆን እርግጠኛ ነኝ የቲፒኤልኤፍ ፍቅር ነው የቲፒኤልኤፍ ኦፕሬሽን ነው ብዬ ነው ማማ የነምሬ ወዳጁ አደረጃጀት ከቲፒኤልኤፍ ጋር የተለየ ግንኙነት አለው ይሄ ለፖለቲካው ቅርብ የሆኑ ብዙ ሰዎች የሚያውቁት አደባባይም ላይ ተወራ ጉዳይ ነው እና ጌታቸው ረዳ አውርተውታል የቆየ ግንኙነት አለ በተለይ ከፕሪቶሪያ ስምምነት በኋላ ማለት ከዛ በፊት እንደምታውቁት ሜዳሊያ ሁሉ ተሸላሚ ነበር ከዛ በኋላ ግን ከነሱ ጋር ግንኙነት እንዳለው በብዙ መልኩ ተወርቷል አደባባይ ላይ ተወራ ጉዳይ ነው ብዙዎቻችን እናውቃለን ያው ሊክዱት እንደማያምኑት እንገምታለን زي حيال بروباغندا قليل كيመስለኩም سعراتهم كيقبلوا ጥራሕ አይኮነን አፍሉ ጋሚሎም ትግራይ ኩርሙት ኢላ ኢዳን እግራን ጣሚራ ከይውሉን ኢላ ከፍ ክትብል ምእንታን ዝስራሕ ዘሎ ምዃኑ ዘይርድኦ ምዃኑ መሪሕነት ትግራይ ስለዝፈልጥዮም ሰርሕዎ ዘሎ ኣብዚ ኣኸፍ እንተይልኩም ክትዋረዱ ኢኹም ህዝብኹም ይኽበልዓኩም መራሕቲ ትግራይ ሕዚ ከፍ ክበሃል ዘለሉ ግዜ ይኮነ ሕዚ ብጥንቃቐ ክትጥቀሙሉ ዘለኩም ግዜ ንሕና ኢትዮጵያ ክነፍርስ ኢትዮጵያ ክንወቅዕ ኣይበልናን وعلى بريتوريا حزنا إن نخرج لنا عفتيو شفتها سلطنا لنا بوتي ليبا يمسألنا بوتي سلالي خلنا نسخي لنا ون خدل لنا نلمنا لنا نسمع حراق نقط يملو أم حراق روبيتنا سلازي هزوا محرا زبط حكا زول جنوسايد زبط حكا زول شفشاف نحزن نزبط حزول شفشاف ككلاخل سلطان أنت اللي وقعه كوها باللوي بالهايلة إزوله زلخصي منقص تقرأ يكون كوها باللو لمن تا إزوله بوجتنا غير كون زودا سلازي يكون كله ما حبر سبنا خدف له هاوم سلطنا دقفوهم كدقف له إرترا وأنت دقفهم برقص إرترا خمس دقفهم يتراتر ناي تقرأ يخيولني بخيولن استسرحه عيدون نخميز ولا تشك خمس سرحتنا عنا يفلت سئلا ناي سقفات تشك سرحتنا إن نمس لماذا يغاط سكفر العزي نأبي حمد تعدي كم حمق شفر نافتين ناقع عنونو بالواي عنونو زولة تعدي ذاتنا خيط غد نايب على الخاب بافر سرح عفار بافر ناي أمحرا بافر ناي سلازي مسجيهم تدقاقي فكاخ ونزلوه حزي كسرح اللو زول ابنة اللن